Ouzid, on y va. Ethelbert sur scène. Restez avec nous dans Pourvu que. نسوي الموت وين تيتبدل الحال اللي نحنا تفوت خويا انت هليف لعب وخفيف عشا يا ليه الحيف مرضي في الليل قالوا نكونك ضريف زمان قصيف تهضر ولا تسكت عندهم كيف كيف عايشين حياة الحوت تبزع القوت ما كان يخمم عليك والله تموت عباد ارى كل شي يفوت نسوا الموت وين تتبدل الحال اللي محنا تفوت كاش مير وماركتي عمي ولك البصار تعشي مامي في الزنقة وانت مول الدار عايشين حياة اللي حول تبزع القوت ما كان لي خمم عليك والله تموت عباد ارى كل شي يفوت نسوي الموت وانت تبدل الحال اللي محنا تفوت ندير كي خويا وستر يا ستار عايشين حياة الحوت تبزع القوت ما كان يخمم عليك والله تموت عباد ارى كل شي يفوت نسوي الموت وين تتبدل الحال اللي احنا تفوت الحوت c'est un peu ça le groupe Ethelbert. Ethelbert qui veut dire groupe et on va saluer les musiciens. Je vous demanderai de les applaudir très très fort d'abord au chant Marwan qui est juste ici. Abou Bakr à la guitare et au cœur, Sofiane à la batterie, il y a aussi Faisal à la basse, Tarak au clavier, au saxophone c'est Morad et à la percussion Yassine. Je vous demanderai de les applaudir très fort parce que c'est leur première scène officielle.